ملیر میں عوامی تحریک اڳواڻ عابد عباسی جو نوجوان پٹ بيدرديء سان قتل. عابد عباسی جو نوجوان پٹ عارف حسين کچھ ڏينهن اڳ پرسرار نموني گم ٿي ويو هو. ڪيترن ڏينهن جي ڳولا باوجود نوجوان هٿ نه اچي سگهيو. انتظامي لاپرواهي سبب نوجوان جو لاش وارث پريشان گھر ۾ روج ۽ راڙو مچي ويو. عوامي تحريک ملير اڳواڻ عابد عباسی جو هڪ هفتي کان پرسرار گم نوجوان پٽ عارف حسين جو لاش ڪالهه صبح جو ميمڻ ڳوٺ ٿاڻي جي حد کوکھرا پار لڳ ٿڌو ندي مان ملي رهواسي نوجوان جو لاش ڏسي پوليس کي اطلاع ڪيو. پوليس فوري طور پهچي لاش هٿ ڪري سڃاڻ بعد وارثن کي اطلاع ڪيو. پوليس لاش کي جناح اسپتال پوسٽ مارٽم لاءِ منتقل ڪيو. ٻئي طرف اطلاع ملڻ تي عوامي تحريڪ اڳواڻ عابد عباسي جي گھر ۾ پهچي ويا. نوجوان جي لاش ملڻ کان پوءِ گھر ۾ کوهرام اچي ويو. نوجوان جي امڙ ۽ ٻين گھر ڀاتين کي بيهوشي جا دورا پئجي رهيا هئا. ان موقعي تي مارجي ويل نوجوان عارف حسين جي پيءُ صاف هن کي ٻڌايو ته سندس وڏو ۽ گبرو پٽ عارف حسين 12 ڊسمبر تي اوچتو گم ٿي ويو هو، جنهن جي ٿانن تي ڳولا ڪئي. ٿانن جي ڳولا کان علاوه مختلف هنڌن تي ڳولا ڪئي، پر انتظامي بي ايسي لاپرواهي سبب منهنجو گبرو پٽ زندگيءَ ۾ ئي مون کان وشڙي ويو. عابد عباسي چيو ته يا انتظامي لاپرواهي آهي. 12 ڊسمبر تي گم ٿي ويل پٽ جو 18 ڊسمبر تي لاش مليو آهي. مون ڪيترائي ڀيرا پوليس کي چيو، پر پوليس منهنجي ڪا به مدد نه ڪئي. افسوس، منهنجو غير شادي شدہ نوجوان گبرو پٽ هٿن تي مهندي لڳڻ کان اڳ ئي مون کان وچڙي ويو. منهنجو ته اسان جي ڪنهن سان به دشمني ناهي. خبر ناهي ته ڇو صفا قاتلن منهنجي نوجوان پٽ تي بدترین تشدد ڪرڻ کان پوءِ کيس قتل ڪري فٽي ڪري ويا آهن. هن چيو ته منهنجي پٽ جا قاتل گهرجن. هن چيو ته قاتلن کي فوري طور تي گرفتار ڪيو وڃي. ٻئي طرف عوامي تحريڪ جا اڳواڻ ستار گوپانگ، منان شيخ، زبير نوناري، غلام لا بگيو، رستم ميراني، عبداللہ بپڑ ۽ ٻيا پري تي پهچي ويا. عوامي تحريڪ جا اڳواڻ چيو ته وڏي افسوس ۽ ڏک جي صورتحال آهي. هن چيو ته ملير ۾ بدامني سبب نوجوان بيدرديء سان قتل ٿي رهيا آهن. هن چيو ته عابد عباسي جي ڪنهن سان به دشمن نهي، ان جي باوجود هن جو گبرو پٽ قتل ٿي ويو، جيڪا انتظامي لاپرواهي آهي. هن جو ته اسين مطالبو ڪريون ٿا ته فوري طور تي اسان جي نوجوان جا قاتل گرفتار ڪري انصاف ڪيو وڃي. عوامي تحريڪ پاران ضلع ملير ۾ 3 ڏينهن سوڳ جو به اعلان ڪيو ويو ۽ قاتلن جي گرفتاري لاءِ احتجاج جو پڻ اعلان ڪيو ويو. رپورٽ سليمان شاه، SSTV ملير، ڪراچي.